جانان زنگی دو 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 جانان میں بے مثال زنگی دو جانان میں بے مثال زنگی دو زنگو دا حلمی کی پکمال زنگی دو جانان میں بے مثال زنگی دو جانان میں بے مثال زنگی دو امت دا پار زان باندے سخت کڑل تیرے او سخت کڑل تیرے امت دا پار زان باندے سخت کڑل تیرے او سخت کڑل تیرے جہاد کے بدلو گی نا بدحال زنگی دو جانان میں بے مثال زنگی دو جانان میں بے مثال زنگی دو زنگو دا حلمی کے پکمال زنگی دو جانان میں بے مثال زنگی دو جانان میں بے مثال زنگی دو خلیل داستا دما خفاک اللہ دا اور بچکڑو اللہ دا اور بچکڑو خلیل داستا دما خفاک اللہ دا اور بچکڑو پاک اللہ دا اور بچکڑو خلیل دا نمردور کی خلیل دا نمردور کی چپٹال زنگی دو جانان میں بے مثال زنگی دو جانان میں بے مثال زنگی دو زنگو دا حلمی کی پکمال زنگی دو جانان میں بے مثال زنگی دو جانان میں بے مثال زنگی دو چستارو زب سمر خائستاوی پا ما گرانای خائستاوی پا ما گرانای چستارو زب سمر خائستاوی پا ما گرانای خائستاوی پا ما گرانای خائستاوی پا ما گرانای خزین کبر وقت میں دا سوال زنگی دو جانان میں بے مثال زنگی دو جانان میں بے مثال زنگی دو زنگو دا حلمی کی پکمال زنگی دو جانان میں بے مثال زنگی دو قسم دے چی نبی دستا پمین بائے نشاؤں پلاروں کے بار وقت بلال زنگی دو جانان میں بے مثال زنگی دو جانان میں بے مثال زنگی دو زنگو دا حلمی کے پکمال زنگی دو جانان میں بے مثال زنگی دو چستارو زل دربشی اوستادی دربا اکڑی اوستادی دربا اکڑی آن سرمال بر آن سرمال بر وقت پدی خیال زنگی دو جانان میں بے مثال زنگی دو جانان میں بے مثال زنگی دو زنگو دا حلمی کی پکمال زنگی دو جانان میں بے مثال زنگی دو جانان میں بے مثال زنگی دو دا خوندور کلام باواز دا جناب حافظ انور جان حنفی اور شاعر محترم دے جناب انس ارمان اور ریکارڈنگ دے نیو الحنفی اسلامی اسٹوڈیو کالج جنوب کا گچو تحصیل تنگیز اللہ 4 زنگی دو جانان زنگی دو جانان زنگی دو